جیڑھی نیو اپڈیٹ دے بارے آکھیندے پئے ہاسے، او نیو اپڈیٹ اے ہے کہ اڄاں ہݨ تہاݙے 1000K subscriber جلدی تھیوݨ والے ہن۔ او یہ دیکھو، یہ اعجاز بھائی کی جو ہے نا۔ السلام علیکم گائز، میں ہاں محمد کاشف، تساں میرے یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے پچھلا بار تے ولاگ کریندے سٹارٹ تے جنہاں بھائی ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے تے اڄ دی مزیدار ویڈیو کریندے ہیں سٹارٹ۔ تے اڄ کوئی فنی ویڈیو کائنی، تے اڄ تہاں دوستیں واسطے کوئی ڳالھ شیئر کریندے سے کہ جیڑھا یوٹیوب جیڑھا نیو اپڈیٹ جیڑھی۔ گائز، اساں ہݨ پہنچ ڳئے سے اپݨی زمین ݙے، تے تساں زمین ݙیہدے پئے ہوسو، تے ہوں توں بعد اساں جیڑھی نیو اپڈیٹ دے بارے آکھیندے پئے ہاسے، او نیو اپڈیٹ اے ہے کہ اڄاں ہݨ تہاݙے 1000K subscriber جلدی تھیوݨ والے ہن۔ او ایویں کہ یوٹیوب والیں دا ہک نیو اپڈیٹ ہے، جنہیں جیڑھا نا شارٹ ویڈیو تے 10 ملین تے اپݨا سبسکرائب 3 مہینے دے وچ تھی ڳیا 10 ملین، تاں اوندا چینل مونیٹائز تھی ویسے۔ کیویں اعجاز بھائی؟ جی ہاں سئیں۔ تے اعجاز بھائی اڄ تسبیح کریندے ودے ہن تے ماشاءاللہ تہاݙی دعا نال اے سیٹ تھی ڳیا ہن۔ تے کیویں اعجاز بھائی، کیا محسوس تھیندا پئے سئیں ہݨ؟ سکون امدا پئے سئیں، نماز شموز پڑھدوں، سکون ہے، اللہ دا شکر ہے۔ ہاں تے اعجاز بھائی نماز شماز ہݨ پڑھدا رہندے تے دعا وی کریندے رہندے، تہاں دوستیں واسطے وی دعا کریسن۔ کیوں اعجاز بھائی؟ جی ہاں سئیں، جی ہاں۔ بھائی تساں کپاس دے بارے ݙسو، کیویں، کیا صورت حال ہے؟ سئیں بارشاں تاں ݙاڈھیاں تھین، ولا وی اللہ دا شکر ہے، ڈھڳ تھی ڳئے، جو تھی ڳئے ڈھڳ ڳئے، شکر ہے اللہ دا۔ بارشاں تاں ݙاڈھیاں تھین، ولا وی کجھ نہ کجھ لہہ پئی ہے کپاہ۔ صحیح ڳالھ ہے۔ تے ویور میرے، ترے ویڈیو دے پچھے تے، پچھلے ویڈیو دے وچ ترے ترے چار چار ݙینہہ بارشاں لگاتار تھیندے رہ ڳئے ہن۔ تے تہاݙی دعا نال تاں ہݨ الحمدللہ ٹھیک ہے، کم شم وی کریندا پئے تے اللہ دا کم وی کریندا پئے۔ کیویں اعجاز بھائی؟ بالکل صحیح، نماز میں پڑھدا پنجیں وقت، اللہ دا کم کرینا اور کم کار ہی کریساں اللہ دے حکم نال۔ تے اساݙے نال ویڈیو دے وچ تہاں دوستیں واسطے اڄ دے صرف اساں کیوں نہ کہ اساں کسے ولاگ بݨا کے نوں ٹائم تھی ڳئے 5:30 دا، تے اس وجہ توں ساݙے کول اڄ فنی ویڈیو نہیں بݨی، تے اساں نیکسٹ ویڈیو فنی ݙیسوں، تے اڄ دا صرف ولاگ ہے تہاں دوستیں واسطے۔ ہاں تے ویور، اعجاز بھائی تساں کوں اپݨے ڈانس ݙکھیسن، جھمر ݙکھیسن، تے پہلے تساں ڄل تے اوندا جھمر ݙیکھسو تے ولا کمنٹ ݙسیسو کہ تساں کوں اوندی جھمر اچھی لڳی ہے یا کائنا۔ جو اگر اچھی لڳی ہے تاں اساں ہیکوں ولا ولا جھمر کھویسوں، کیونکہ بیمار بندہ ہے، جھمر کھیسی تاں لتاں سیٹ تھیسن، نہ تاں اے تاں ایویں ٻیٹھا رہ ڳیا تاں ولا کیا جھمر کھیسی۔ حالی اپݨی تیاری کریندا کھڑے تے میں کہ تساں اپݨی تیاری کر گھنو تے اساں تھوڑا دوستیں واسطے ݙسا گھنو کہ اڄ اعجاز بھائی جھمر کھے تے تہاں کوں ݙکھیسن تے کجھ فنی ڳالھیں وی تہاں نال ضرور شیئر کریسن۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے، کیا بات ہے جی، کیا بات ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اعجاز بھائی، ماشاءاللہ۔ اے اعجاز بھائی کی جو ہے نا، اپݨا خود من پسند ڈانس ہے نبی۔ تے کیویں اعجاز بھائی؟ تے تہاں دوستیں واسطے کیا فرمیندے پئے ہو؟ تے ساݙی جھمر کوں ݙیکھن تے لائک کرن، سبسکرائب وی ضرور کرن۔ واہ جی واہ، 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 کیا بات ہے اعجاز بھائی، کیا فنی کھیل رہے ہو، ماشاءاللہ، کیا بات ہے۔ یہ تو فنی، واقعی فنی میں بات کر رہے ہو، واہ۔ یہ دیکھو، یہ اعجاز بھائی کی جو ہے نا اپنی ریئل اپنا ڈانس ہے جو ابھی آپ سب دوستوں کو دکھا رہے ہیں۔ کیسے یہ فنی لگ رہے ہیں کہ نہیں، کمنٹ میں ضرور بتانا آپ۔ ویور، اعجاز بھائی تساں کوں جھمر ݙکھا ݙتا سے، اگر اچھی لڳی ہووے تاں کمنٹ تساں ضرور ݙسیسو۔ کیویں اعجاز بھائی؟ بالکل صحیح، کمنٹ کریسو۔ جی ہاں۔ ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو۔ اساں ایویں اللہ دے حکم نال ایویں فنی ڳالھیں کریندے رہسوں اور فنی ویڈیو بݨیندے رہسوں۔ صحیح ڳالھ ہے۔ تے اساں نیکسٹ ویڈیو ساݙی فنی آوݨ والی ہے، او ٻہوں اچھی ہوسی تے اساں کل کوں بݨیسوں۔ تے لیکن ٹائم تھوڑا ہئی تے اس وجہ توں اساں کسے دوستیں واسطے کجھ ولاگ وی تھی ونڄے تے اڄ دی ساݙی کوئی یوٹیوب چینل تے کوئی چھٹی نہ ہووے، اس وجہ توں اساں ولاگ کمپلیٹ کریندے پئے سے۔ تے تساں دوستیں واسطے کجھ فنی فنی چیزاں وی پیش کریسوں۔ بھائی۔ بالکل، بہت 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 اچھا ماحول ہے، شام کا ٹائم ہے، یہاں کی شام بہت اچھی ہے۔ بھائی، اساں ہݨ ڄلدے پئے سے واپس اپݨے گھر ݙے، زمین دا چکر تاں اساں لا ڳھدے سے۔ کیویں اعجاز بھائی؟ ہاں سائیں۔ تے اڳوں تے جیڑھے اساݙے نال کوئی سین آندے تاں تہاݙے نال ضرور شیئر کریسوں۔ تے اڄ ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تاں ہاں، ایں ڄلدے پئے سے اساں زمین کنے۔ تے ویور، اساں ہݨ واپس گھر ݙے ویندے پئے سے تے ساکوں کال ہے کہ گھر کم ہے تے اساں جلدی جلدی ویندے پئے سے۔ تے اتھیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کروں تہاݙے دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی ویڈیو اچھی لڳی تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔